دروت و درہبات گوشاں پہ سجہیں چاروکاں۔ اشاں شمئے یہ ہپتگ ءِ درانچتیں گال انت۔ نسل، پدریچ، وحدت، تپاکی، استقلال، وتواجہی، فرہنگ، دود و ربیدگ، ادبیات، لبزانک، مثال، درور، مرحوم، ہدامرزی، مشتری، گراک، مشغول، دزگٹ۔ و یہ گڈی گال پہ ہما دپچٹیں بلوچان انت کہ وتارا چاپلوس گوشنت۔ چاپلوس، دپچٹ۔